بوت۔ کش ءُ چیل ءَ پد پاکستان ءَ ایران ءَ ہوار روکپتی نیمگ ءَ چہ اتکگیں درائیں پروازانی مانیٹرنگ بندات کتگ۔ سول ایوی ایشن اتھارٹی بنشون ءِ ردا روکپتی سیمسرانی درائیں فضائی چست ءُ ایر چار ءُ تپاس کنگ بوگ ءَ انت۔ روکپتی نیمگ ءَ چہ اتکگیں درائیں پروازانی بابت ءَ الرٹ بوگ ءِ فرمان انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ ناشرکاری ہلاس کنگ ءِ واستہ ایران ءَ گوں سیادی ءَ برجاہ داریں۔ پاکستان ءَ ایران صوبہ سیستان بلوچستان ءَ ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ۔ پاکستان ءِ کاروائیاں بازیں ناشرکار جنگ بوتگ۔ انٹیلیجنس بنیاد ءِ سرا اے آپریشن ءَ مرگ ءِ بہر سرمچار ءِ نام دیگ بوتگ۔ طورخم سیمسری راہ ءَ مروچی ششمی روچے بندے۔ آئی سبب ءَ ہزارانی کچ ءَ گاڑی پھستگ انت۔ کسٹمز بنشون ءِ ردا سفری دستاویزات نہ بوگ ءِ سرا افغانستان ءَ چہ داخل بیوکیں گاڑیانی سرا 6 روچ پیسر پابندی جنگ بیتگ۔ آئی ءَ پد ہزارانی کچ ءَ مال بردار گاڑی سیمسراں پھستگ انت۔ سی سدرن گیس کمپنی، ایس ایس جی سی، ءَ تیوگیں سندھ ءِ درائیں سی این جی اسٹیشن 48 کلاکانی واستہ بند کنگ ءِ جار جتگ۔ ایس ایس جی سی ربالکار ءِ ردا سندھ ءِ سی این جی اسٹیشنز 20 جنوری ءِ سہب ءَ 8 بج ءَ چہ بند باں۔ بند بوگ ءِ سبب ایس ایس جی سی ءِ سسٹم ءَ گیس ءِ سپلائی ءِ کمی ءِ سبب گوشتگ۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ ڈالر 15 پیسہ ارزان، 280 کلدار 10 پیسہ ءَ سر بوتگ۔ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر نہاداں مروچی ہم کمی گندگ بیتگ۔ بیپار ءِ بندات ءَ انٹر بینک ءَ ڈالر چیزے ساعت ءِ واستہ 50 پیسہ کم بوگ ءَ پد 279.60 کلدار ءَ سر بیتگ۔ دومی نیمگ ءَ اوپن مارکیٹ ءَ ڈالر 19 پیسہ کم بوان ءَ 280 کلدار 73 پیسہ ءَ سر انت۔ پیسریگیں دری کارانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ کوشش کنگی کہ گوں ایران ءَ سیادی گیش نگیگ مہ باں۔ مارا کش ءُ چیل ءَ چہ رکگ ءِ ہاترا پہریزی کنگی۔ مئے دور ءَ گوں ایران جوانیں سیادی بوتگ۔ سعودی عرب ءُ ایران ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ پاکستان جوانیں کردے ادا کتگ۔ امریکی دری کارانی محکمہ ءِ ربالکار میتھیو ملر ءَ گوشتگ کہ ایران ءَ سئے ہمساہگی ملکانی سیمسرانی ہلاپ ورزی کتگ۔ ایران ءِ نیمگ ءَ پاکستان ءِ سرا میزائل ارشاں ترندیں لبزاں گوں ایر جنیں۔ دومی ملکانی سیمسرانی ہلاپ ورزی جوان نہ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر خان ءِ گوشگ انت کہ مئے سرکار ءِ فارن پالیسی جوان بوتگ، گوں درستیں ملکاں جوانیں سیادی بوتگ۔ بلاول بھٹو دری کارانی وزیر جوڑ بوتگ، آ افغانستان نہ شتگ۔ بلاول جاپان ءَ شتگ، بلے آئی ءَ وتی ہمساہگی ملکانی تر ءُ تاب نہ کتگ۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ انت کہ دائمی دیمروی ءِ واستہ یک وڑیں موہ دیگ اژدری یے۔ ٹیکنالوجی ءِ پڑ ءَ دیمروی ءَ دنیا ءِ ہمک دمگ ءَ نپ چست کنگی یے۔ ٹیکنالوجی یک وڑیں بہر ءُ بانگ نہ بوہگ جیڑہ گیش باں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ انت کہ 8 فروری ءَ پد پاکستان ءِ معاشی نظام ءَ بدل کنیں۔ ہستیں معاشی نظام ءَ 2 درسد مردم آسودگی زند ءَ گوازینگ ءَ انت۔ 98 درسد مردم چرے معاشی نظام ءَ تکلیف ءِ تہا انت۔ مئے بجٹ ءِ نیم وامانی مد ءَ روت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ سارت انت۔ محکمہ موسمیات ءِ ردا کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 0، کوئٹہ ءَ 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ءِ سارت بوگ ءِ ہمراہی ءَ گیس ءِ پریشر کمی، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ نصیر آباد ءَ تیل ءِ کمی ءَ ابید ٹرانسپورٹراں کرایہ ءَ ہچ وڑیں کمی نہ کتگ۔ ڈیرہ مراد جمالی ءَ چہ ایدگہ دمگ ءَ روکیں مسافر کوچ ءُ ویگن ءِ کرایہ ہمینچو گیش کنگ بوتگاں، مہلوک لاچاری ءَ ہم سفر کت نہ کناں۔ مہلوک ءِ گوشگ انت کہ وہدے تیل ءِ نہادانی گیشی کنگ بیت، باڑہ گیش کنگ باں، بلے تیل ءِ نہادانی کمی ءَ باڑہ ہچ وڑ کم کنگ نہ باں۔ سوراب ءَ ورنا پبلک لائبریری جوڑ کنگ ءَ دزگٹ۔ مہلوک ءِ بے روزگاری ءُ گران بہائی ءِ دور ءَ لاچاری ءَ ابید آیوکیں پدریچ ءِ وانگ ءُ زانگ ءِ واستہ جہد کنگ ءَ آں۔ سوراب ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ پدمنتگی، بلے ورناہانی پدمنتگی ءِ ہلاسی کنگ ءِ واستہ کوشش کنگ ءَ انت۔ شہر ءِ قائد دنیا ءِ آلودہ ترین شہرانی لڑ ءَ دومی نمبر ءَ سر بیتگ، جبکہ لاہور ششمی نمبر ءِ سر ءَ۔ انٹرنیشنل ایئر کوالٹی انڈیکس ءِ ردا کراچی ءِ فضا ءِ تہا آلودگی ریکارڈ کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا کراچی ءِ ماحول ءِ تہا آلودہ ذرات ءِ کچ 229 پارٹیکولیٹ میٹرز ریکارڈ کنگ بوگ ءَ انت۔